من مریم عرفان هستم. به تماشا خوش اومدید. در برنامه این هفته بازدید از نمایشگاه هنر جنبش قدرت سیاه در تئاتر مدرن، گپی با هوشنگ مرادی کرمانی نویسنده قصه های مجید درباره سینما و معرفی فیلم ناپدید شدن ساخته علی عسکری. من امروز همزمان با جشنواره فیلم لندن برای ضبط برنامه فیلم برداری به سینمای پیکچر هاوس اومدم که یکی از سینماهای اصلی جشنواره فیلم لندنه. برنامه هفته آینده ما به طور کامل به آثار فیلمسازان ایرانی حاضر در جشنواره اختصاص داره. بنابراین اگه این موضوع براتون جذابه برنامه هفته آینده ما رو از دست ندیم. اما فعلا سری بزنیم به نمایشگاه مهم و مفصلی که این روزا در تئاتر مدرن لندن برپاست و به معرفی آثار هنرمندان سیاه‌پوست آمریکا می‌پردازه و بررسی نقش اونها در شکل دادن به تاریخ و هنر این کشور. More than 1,000 people from the mainly Irish and Italian community of South Boston are demonstrating their refusal to submit to a federal judge who's ruled that Boston schools must now be desegregated. It's a decision which has brought the worst racial violence any North American city has suffered for the last 8 years. The worst of the rioting in Boston centered around the busing of black children from the ghetto of Roxbury to two formerly white high schools, one in South Boston and the other in the suburb of Hyde Park. Mobs stoned cars and buses, and within a week, at least 50 people had been arrested and many more injured. Disgrace. They should be in their own section. Everybody in their own districts to go to school. They just want to start trouble. They think they own the place. They got news for them. They're going to be dead if they try anything else. You know, like, they're only getting mad at the black people because they feel like they're coming out there to get their education. You know, they feel as if the black person is getting smarter than the white person and they want to stop it. That's why they're going out in South Boston and stoning us out of their town because they don't want us in there trying to get their education. They're finding out that we're getting smarter and smarter than they are and they don't like it, so they're going to stone us out back into the black community where we have nothing. They have all the things to make them smarter, and we have all the leftover things, like, and they want us out there with those leftover things so we can remain our stupid niggerish self, as they should call it. در ادبیات سیاسی عموماً به موج عظیم فعالای سیاسی آفریقای آمریکایی که در دهه‌های 50، 60 و 70 میلادی به راه افتاد، جنبش حقوق مدنی میگن. خواسته جنبش این بود که سیاه‌ها از حقوق برابر با سفیدها برخوردار باشند و نهادهای عمومی به جای اینکه مردم رو بر اساس نژادشون از هم جدا کنه، اجازه بده با هم یک جا حضور داشته باشن. در اون دوران یه اصطلاح دیگه هم رایج بود. بلک پاور یا قدرت سیاه. قدرت سیاه تعبیر کسایی بود که معتقد بودند سیاهان به جای امید بستن به سیاستمدارا باید فرهنگ و نهادهای خودشون رو بسازن و فعالانه اون چیزی رو که دیگری بهشون نمیده بگیرن. قدرت سیاه در رادیکال ترین شکلش خواهان انقلاب مسلحانه بود. این برنامه نگاهی به هنر جنبش قدرت سیاه. It comes as a great shock around the age of 5 or 6 or 7 to discover that the flag to which you have pledged allegiance along with everybody else has not pledged allegiance to you. It comes as a great shock to discover that Gary Cooper killing off the Indians when you were rooting for Gary Cooper, that the Indians were you. It comes as a great shock to discover that the country which is your birthplace and to which you owe your life and your identity has not in its whole system of reality evolved any place for you. The disaffection, the demoralization, and the gap between one person and another only on the basis of the color of their skins begins there.
اوایل دهه 1960 به نظر می‌رسید آمریکا سرزمین فراوونیه. این برداشت در هنر پاپ اون زمان هم منعکس بود. هنری که پر زرق و برق و همپای فرهنگ مصرف گرایی بود. اما در همون دوران بسیاری هنرمندای آفریقای آمریکایی با حقیقتی بسیار متفاوت روبرو بودند. آثار هنرمندان سیاه‌پوست این دوره اغلب آمریکای دیگر رو به تصویر می‌کشه. جایی که تبعیض و خشونت دغدغه هر روز است. The American soil is full of the corpses of my ancestors. Why is my freedom or my citizenship or my right to live there? How is it conceivably a question now? That I picked the cotton. And I carried it to market. And I built the railroads. Under someone else's whip. For nothing. For nothing. This, in the land of the free and the home of the brave. در کشوری که قرنها سیاها رو نادان، ناتوان و فرمانبر می‌دونستن، تعجبی نداره که جنبش قدرت سیاه به شدت درگیر بازخوانی فرهنگ آفریقای آمریکایی باشه. When I was growing up, I was taught in American history books that Africa had no history, and neither did I. That I was a savage, about whom the less said the better, who had been saved by Europe and brought to America. And of course, I believed it. هنرمندای هیچ رشته‌ای قدرت تاثیرگذاری موزیسین‌های جاز در ترویج فرهنگ آفریقای آمریکایی رو نداشتند. در دهه 1940 سبک جاز به عنوان سرگرمی به محافل موسیقی سفیدپوستا راه یافته بود. اما در دهه‌های 1950 و 1960 هنرمندانی مثل مایلز دیویس و دیزی گلسپی شکلی پیچیده‌تر و هنرمندانه‌تر از موسیقی جاز ارائه کردند. چیزی که میشه بهش گفت آوانگاردی آفریقای آمریکایی. اوایل دهه 1960 اورنت کولمن سبکی تازه خلق کرد که به فری جاز یا جاز آزاد معروف شد. این موسیقی جنون‌آمیز آشوبناک گاهی به سر و صدا شبیه تر بود تا به موسیقی. خیلی ها معتقد بودند بی توجهی کولمن به هر گونه قاعده موسیقایی نوعی مقاومت در برابر حل شدن در ساختار سفیدپوست است. مبارزه آفریقای آمریکایی‌ها برای رهایی در حقیقت چند جنبش بود، نه یکی. هر یک از این جریان‌ها نگاه خاص خودش رو داشت و اختلاف بینشون کم نبود. شاید مهمترین مورد اختلاف مسئله خشونت بود. You ought to be ready to accept violence if this becomes a part of the retaliation of the opponent, but you never inflict violence upon another in the process. You are willing to accept blows without retaliating. This eventually arouses a conscience. I think the greatness of nonviolence is that it has a way of disarming the opponent. It exposes his moral defenses, it weakens his morale, and at the same time, it works on his conscience in the process. We want to be recognized and respected as human beings. And we have a motto which tells somewhat how we intend to bring it about. Our motto is, by any means necessary. By whatever means is necessary to bring about complete respect
in recognition of the 22 million black people in America as human beings. That's what we're for. That's what we're dedicated to. By any means. By any means. By any means. A bloodbath? Well, I think that as deplorable as the word bloodbath may sound, I think the condition that Negroes in America have already experienced long too long is just as deplorable. And if it takes something that deplorable to remove this other deplorable condition, then I don't think that it's, I think it's justified. فعالان رادیکال مثل مالکوم ایکس، فعالای متعدل‌تر مثل مارتین لوتر کینگ رو خائن می‌دونستان و معتقد بودن کارشون به سفیدپوستا کمک می‌کنه مطالبات سیاها رو تقلیل بدن. تندروترین سازمان جنبش قدرت سیاها گروه بلک پنتر یا پلنگ سیاه بود. پلنگ‌ها یک گروه مسلح بودند که با پلیس در خیابان مقابله می‌کردند. در این حال مانیفستی انقلابی برای آموزش، مسکن و اشتغال داشتند و می‌گفتند دولت آمریکا باید به همه سیاها بابت دوره بردهداری غرامت بپردازه. اونا مواضعشون رو در یک نشریه فرهنگی ترویج می‌کردند که امیلی داگلاس در هر شمارش طرحی کوبنده می‌کشید. طراحی‌های داگلاس قدرت آفریقای آمریکایی‌ها رو به تصویر می‌کشید و به صراحت می‌گفت که دشمن از نظر اونا کیه. ایده هیوی و بابی بود که یه خوک بکشیم به عنوان نماد پلیس. اولین خوکی که کشیدیم مثل یه خوک معمولی بود، روی چهار دست و پاش. بعد یه شب فکر کردم روی دو پا بایسته. یه کمربند با اسلحه و چیزای دیگه هم براش کشیدم و اون شد نماد پلیس و دیگه راه خودش رو رفت. امروزه هنر اون دوران یادآور فرصت‌هایی که جنبش قدرت سیاه خلق کرد، به خصوص فرصت‌هایی که هنوز به ثمر ننشستن. این اثر رو دالا چندلر سال 1975 ساخته و یادبودی برای فرد همتون از اعضای پلنگ سیاه در شیکاگو. همتون فعالی جوان و سخنوری قهار بود. مسئولان از اون می‌ترسیدن، نه فقط به خاطر سیاسی کردن سیاها، بلکه به خاطر رابطه‌ای که با سفیدپوستان محروم در شیکاگو برقرار می‌کرد و تونسته بود ائتلافی رادیکال و فرانژادی ایجاد کنه. روز 4 دسامبر 1969 پلیس به زور وارد آپارتمان همتن شد و او و یک عضو دیگه پلنگ‌ها رو کشت. افسرا گفتن برای دفاع از خودشون شلیک کردن، اما بازسازی صحنه نشون داد که بی‌دلیل کشته بودنشون. این روزها که همچنان پلیس آفریقای آمریکایی‌ها رو در خونه و خیابون می‌کشه، این یاد بوده همتن مثل تلنگریه که بهمون نشون میده همچنان راه درازی در پیشه. حالا که تو جشنواره فیلمیم، بد نیست سری بزنیم به یکی از نویسنده‌های شناخته شده ایرانی که هم عاشق سینماست و هم از روی خیلی از کاراش فیلم ساخته شده. این نویسنده کسی نیست جز هوشنگ مرادی کرمانی، خالق قصه های مجید، که اخیراً به دعوت دانشگاه سوئز یا دانشگاه مطالعات شرقی لندن به اینجا اومده بود. از قراغ و مردشور و زنش لیلا مردشور هم محله های ما هستند. این زن و شوهر آدم های خوب و نازنین هستند و دو تا دختر دارند که خیلی باوقار هستن، اما هیچ کس به خواستگاری آنها نیامده، چون هیچ کس نمیخواد پدر زنش مردشور باشد. البته خود مردشورها هم این چیزها را میدانند ولی به روی خودشان نمیآورند و باز هم به مردهای ما را خوب میشویند. پس آنها خیلی به اجتماع خدمت میکنند، چون از کسی توقع ندارند، در صورتی که آنها میتوانند به تلافی این نوع مهربانی ها دور از چشم صاحب مرده به مرده لگد بزنند و مش به پک و پهلوی مرده.
آقای هوشنگ مرادی کرمانی، از هیچ نویسنده ایرانی به اندازه شما از کارش اقتباس سینمایی نشده. چی داره این کار شما که این همه کارگردانا دست از سرتون بر نمی‌دارن؟ ولی چیز خاصی نداره جز این که من عشق سینما و موقعیتی که به هر حال قلمم داره یه مقداری میاد، و دوم این که تقریبا میشه گفت ساده است تولیدش. اصولا سینما هنر بسیار گرونیه، هر قد که شما ساده تر بنویسید و راحت تر بتونی به اصطلاح موقعیتی رو ایجاد بکنی که خرج کمتری داشته باشه میان سراغش. و چیز دیگه که باید مهمه که شانسه، من خیلی خوش شانسم. شما خودتون خیلی وقتا راجع به این گفتین که داستان رو تصویری میبینین و مینویسین و اصلا موقع این نوشتن به جنبه های سینمایی کار هم فکر میکنین. در مورد این میشه خود توضیح بدین؟ ولی توضیحش اینه که مسئله ایجاز هست. جهان امروز دیگه جهان واژه ها نیست، جهان تصویر هاست به اعتقاد من. و بنابراین ما وقتی که میتونیم از واژه‌ها عبور بکنیم میرسیم به تصویر، و من سعی میکنم که از واژه‌ها تصویر بسازم. من وقتی که مینویسم دقیق میبینم که اون شخصیتی که دارم به قول تئاتری‌ها میزانسنش کجاست، از کجا میاد به کجا داره میره، یعنی اینا رو میبینم. و این به خاطر اینکه من با تصویر بزرگ شدم. من تو روستا بودم، تعزیه رو دوست داشتم، اومدم کرمان سینما زیاد میرفتم، و برای اینکه به سینما زیاد برم و پول ندم رفتم تو سینما کارگری کردم، کار کردم. چند سال تمام... بود؟ 16 سال. یادتونه اولین فیلمایی که دیدین که تروتون تأثیر گذاشته خاطره دارین چیا بوده؟ من خب خیلی تأثیر نمیتونم بگم داشته، ولی اولین فیلمی بوده که خیلی برام همیشه زنده است. اینو تو روستامون نشون دادن و اسمش هم بود علی مراد مسترا میسازد. بله، از این فیلم های بهداشتی بود، اومدن تو روستای ما و یاد دادن به ما که ما چگونه دستشویی درست بکنیم، توالت درست بکنیم، هرچی خواهشش بذاره. در هر صورت من اولین فیلمی دیدم اون بود، و اولین بار دیدم معجزه سینما رو، ایجازو من در اونجا دیدم همون روز اول. و این بود که وقتی میخواست یه چاله بکنه و تبدیل بکنه، سه تا کلان که هنجزو زد یه چاله کنده شد به این گندگی. بعد وقتی میخواست دیوار بسازه سه تا خشت گذاشت یهو یه دیوار درست شد که سر صدای تمام ما روستایی ها در اومد بابا اگر بخوای این چاله رو بکنی نصف روز طول میکشه، اگر بخوای دیوار بذاری همینجوری توی دو دقیقه این کار کردی، این معجزه سینما ایجازه. و بعد دید در کرمان هم فیلم هایی دیدم، حالا مثلا فیلم های ایرانی که دیدم شد بلبل مزرعه بود. اینا فیلم هایی که توی دوره نوجوانی در کرمان دیدی؟ بله، نوجوانی من هر فیلم 20 بار 25 بار میدیدم. به قول شما دیالوگ، به قول خودم گفتگوهای فیلم ها رو حفظ بودم دونه دونه. به چه کارگردانایی یا چه سبک سینمایی بیشتر علاقه داری؟ من سینمای نورالیست خیلی دوست دارم. نورالیست ایتالیا. آره، مثلا یکی از فیلم های محبوب من دزد چرخ است. مال ویتوریو دسیکا. بله. یا مثلا فرق چیز زندگی در تو... زندگی در توکیو، چه مال ازو. بله. و اینا فیلم های محبوب، فیلم شب آنتونیونی و اینا. و اخیرا هم چند تا از فیلم های فرهادی. و در گذشتم خب به هر حال فیلم های خوبی من دیدم تا این سالها که داور بودم. اینها فیلم امیر نادری، فیلم دونده، و بهترین فیلمی که از کیارستمی دوست دارم مسافر هست. بقیهش هم دوست دارم، ولی مسافر یه چیز دیگه هست، خیلی دلی، یعنی شکل زندگی خودم. شما داستان و کتاب خیلی خیلی زیاد داریم. خیلی زیاد من ندارم. من 50 سال دیگه 50مین سالی که اولین داستانم رو نوشتم و فقط 17 تا کتاب دارم. این خیلی نیست. تقسیم من بکنی 5 سال یه بار. کتاب های قصه هایی هست ازتون که دلتون بخواد همچنان تبدیل به فیلم بشه ولی هنوز کسی روش دست نذاشته باشه؟
نه خب خیلی هم میان و یکی از اینا شما که غریبه نیستید و حتی قراردادش بستن، خب به هر حال حقش رو خریدن، هم تو فاراوی 5 سال مونده بود جای دیگه و قرار بود این کار بشه و نشد. به این جهت که گفتن چون این زندگی نامه من هست، گفتن چون تا وقتی زنده هست نمیشه. ولی واقعیتش اینه که حالا دیگه خیلی دوست دارم که خوانندم نگاه بکنه و فکر بکنه و عمیق بشه، چون خیلی آرزو داشتم برای این فیلم ها، ولی الان دیگه تقریبا ندارم، چون از بس دیدم فیلم از آدم های مختلف و چیزایی از نمیشون. یه چیزی نزدیک به 30 سال فقط داور فیلم بودم، الان عضو بنیاد سینمای فارابی هستم، عضو هیئت امنا هستم و عضو خانه سینما هستم و هفته حداقل 7-8 تا فیلم درجه یک جشنواره ای میبینم و من عشق سینما. منو نگو من که نمیخوام بخورمت. خونتون کجا؟ بگو اینم دلقه. من که لوله خورخوره نیستم که. منو نگو. با کی اومدی؟ کو مادره؟ دیگه نمیام. منو نگو. حرف که نمیزنی برو که، نه اقلا من کارم بکنم. چرا بچه میترسی؟ بریم سراغ معرفی فیلمی با عنوان ناپدید شدن، ساخته علی عسگری، که تابستون امسال در جشنواره‌های ونیز و تورنتو به نمایش درآمد. محمد عبدی با علی عسگری گفتگو کرده. اونجا قضیه رو حلش کن. قصه فیلم راجع به دختر پسریه که یک نصف شبی از یه بیمارستان به بیمارستان دیگه میرن برای اینکه در واقع دنبال کمک، ولی به دلیل اینکه اینها با هم ازدواج نکردن دچار مشکلاتی میشن که توی فیلم میبینید. واقعا نمیخوام مزاحمتون بشم، ولی اگه میشه با ما همکاری کنید. الان واقعا شرایطش نیست ما بریم مدارکو بیاریم. اگه امکانش بود همون اول کارتون انجام میدادن، مگر نمیفتین تو راه. واقعیتش اینه که ما زن و شوهر نیستیم، یعنی الان نیستیم، قرار با هم ازدواج کنیم. نمیخوایم خانواده همون از این قضیه با خبر بشن، پس اگه میشه کمک همون کنید. من خودم شخصا در یک خانواده کاملا سنتی و مذهبی بزرگ شدم و همیشه به نوعی درگیر مسائلی بودم که مرتبطه با سنت و بعضی وقتا مذهب هستش. تعداد زیادی هم خواهر دارم و یه جوری با خواهرام بزرگ شدم و اینکه حالا این مسائلی که مرتبط با شاید زنان بیشتر در زندگی من مطرح بوده و من فکر میکنم در ناخودآگاه هم به نوعی این مسئله همیشه هایلایت هستش. گممون نکنه. نه اینا داریم یاد پشت سرم. تو بیمارستان یه حقه ای بهش زد. یعنی میخواست بپیچونه؟ گفت رفتم دستشویی بیرون، ولی خب یه دستشویی هم تو اورژانس بود. فکر بکنم در شرایطی که الان وجود داره در جامعه ایران و اینکه جمعیت خیلی جوانی در ایران هستش و خب یک بخشیش دختر و یک بخشیش پسر هستن، من فکر میکنم که پرداختم به یک همچین موضوعاتی در قالب یک فیلم سینمایی که حالا ساختارهای خود سینماییش هم بتونه حفظ بکنه و فقط شعار نده در فیلم، هم میتونه در واقع گفتگو ایجاد بکنه، هم میتونه سرگرم بکنه و هم میتونه جالب باشه. فکر میکنم هم دکتر میخواد با حرف بزنه. مشکل چیه؟ بهشون توضیح بده چی شده. در واقع یک سیالیتی در کل فیلم هست و یک تعقیب و گریزی در واقع در فیلم هست. خب با دوربین ثابت نمیشد این تعقیب و گریز و این سیالیت کاراکترها رو خیلی مطرح کرد، ضمن اینکه حالا فضای تنسی که حالا در فیلم وجود داشت حالا حس کردم که با دوربین رو دست بیشتر بهتر میتونه انتقال پیدا کنه و حالا اون جمله معروف تکراری کلیشه مستندگونه هم حالا شاید غالبا بهش بده بعضی وقتا. میکشه میفهمی؟
راه دیگه ای نداریم الان چیکار کنیم؟ الو حامد، من دارم میرم بیرون. من خیلی با اون ساختار کلاسیک شخصیت پردازی هم خیلی موافق نیستم در فیلم های خودم. در واقع اطلاعات کلی رو دوست دارم و از شخصیت هام بدم و همین بیننده خودش بتونه یک چیزهایی رو بر از در رابطه با شخصیت در ذهن خودش بپردازه. تو اگه همین الان هم ول کنی بری خیلی راحت میتونی بری پیش خانواده‌ات، هیچ اتفاقی هم نمیافته. من اگه میخواستم برم همون اولش میرفتم. اولش که نمیدونستی اینجوری میشه. برنامه ما اینجا به پایان میرسه. تماشا رو میتونید روی وبسایت بی بی سی فارسی هم ببینید. اگه خواستین گزارش‌ها و برنامه قبلی ما رو ببینید به صفحه یوتیوبمون سر بزنید و مثل همیشه از طریق صفحه فیسبوک با ما در تماس باشید. برنامه این هفته رو با تصاویری از نمایشگاه یاری استوانی در گالری آریای تهران به پایان میبریم. تا برنامه بعدی خداحافظ.